Para paga yo, Mukhtar Ali, Allah, Allah, de ghar paga yo, Mola Mukhtar Ali, yo Quran aashahid, Mola Quran Ali. نماز کرے مشرک تھی نماز کرے مشرک تھی نہ کچھ چھکا نماز کرے مشرک تھی نہ کچھ چھکا پر احمد شاہ اہد نصرات المستقیم پند سدھو کنے واٹ ان یم ور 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 انا مدینہ العلم علی ان باب ہا تو فرمائے پیغمبر انا مدینہ العلم علی ان باب ہا تو فرمائے پیغمبر ڈاڈھا یا کھانا ڈر کھولے بدائے خلق کھے کھولے بدائے خلق کھے علی ولی اللہ کھولے بدائے خلق کھے علی ولی اللہ احمد احد احمد ہکرو رب رسول اللہ اول آخری ہوئی ہر جاہی کو اللہ اول آخری ہوئی ہر جاہی کو اللہ او کل میں کل ہو ولا احد بدائے احمد شاہ تو علی اکھے یاد کر روز فریاد کر مولا اکھے یاد کر روز فریاد کر علی اکھے یاد کر روز فریاد کر او مولا اکھے یاد کر روز فریاد کر علی اکھے نام سان یاد کر روز فریاد کر او مولا کے یاد کر روز جو مشکل کشا دے ونو نا دعا جہ جو مشکل کشا دے ونو نا دعا علی جو نہ دے گا دعا جنت میں جائے آباد کر تو جنت میں جائے آباد علی کے نام سے دل شاد کر علی کے یاد کر روز فریاد Thank you.
سجدو کری اُتے پیدا تھیو مولا جی کی سجدو کری اُتے پیدا تھیو جی کی سجدو چھو وے چھو مولا تو نہ پتولا سسن چھو وے چھو مولا تو نہ پتولا سسن علی کے یاد سر